زیاتر لەسەر ئەم پرسە دەمێنینەوە، دکتۆر جەمال کۆچەر ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە بەغدا لەگەڵم دەبێت. دکتۆر جەمال زۆر سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر بۆچی ئەو بڕگەیان لە کارنامەی دانیشتنەکە لادا ئەمڕۆ کە تایبەت بوو بە هەمواری یاسای بودجە؟ بەلێ زۆر سپاس سڵاڤت خودێ لە تە و هەمی بینەر و بیسەرێت کەی 24 بن. تو دزانی ململانەکە هەیە ت ناف پەرلەمانتارا دا ناف فراکسیۆنا دا حەتا ت ناف لجنا دارایی بخۆ جی دایە هەی. ئەڤە سێ دانیشتن مە کرن لجنا دارایی پشتی خاندنا ئێکێ کو دێ راپۆرتەکێ تە درست کرن دێ تە حازر کرن بۆ خاندنا دوێ. ئەو راپۆرت وەک ستافێ یێ ئیداری ت ناف لجنێ دا یێ حازر کری. مە دانیشتن دهی کر بەری هەمی گاڤا ئەگەر یاسایەک ناف خشتەی دا بیتن بەری هنگێ دانیشتنەک تێتە کرن کا چ گهۆڕین چ بۆچۆنێدنی هەنە داخلی راپۆرتێ بکەن دا دانیشتنێ راپۆرتا دیمایکێ بێتە خواندن هندەکان دەک بیانۆی نانە دەرێ کۆ یانی مە وەزیرا دارایی نەدیتیە کاف پارێ زێدە دش کیڤێتە دابین کرن و مە دیوانا ڕیقابە مالی نەدیتیە پەیوەندی وەزیرا دارایی کرد وەزیرا دارایی گوتی ئەس نایمە گوتی ئەزا مسافرم زڤرم ژی یانی خۆشیان وایان وت کەواتە نە وەزیری نەوت نە وەزیری دارایی پێویست نییە بۆ ئەوەی ئامادە بن لەنێو پەرلەمان تا ئەم بابەتە یەکلایی بکرێتەوە ئەم بابەتە ڕێککەوتنی سیاسی لەسەر نەکراوە دکتۆر؟ ڕێککەفتنا سیاسیە لەسەر کری بەری دانیشت بەری بودجە 2023 بێتن ڕێککەفتنێک هات بکرن ناوبەینە هەردوو حکوومەتەدا یعنی جێ داخەیە ئەو ڕێککەفتن هاتە بن پێکردن بودجە 2023 دا شوێ گەفکیە فاریشا دەرکەفتی ئەم بێژین پێویستی هەیە وەزیرە دارایی وەزیرە نەفتێ دیوانا ڕیقابە مالی بێتە لجنە دارایی بەلێ هەر یاسایەکێ ئەو وەزارەتێت پێڤە گرێدای چێت بیتن پێویستی وەزیری هەبیت یان وەکیل وەزیر و کادرێ پێشکەفتی هەبیتن یعنی هەر یاسایەکێ تو چێ چەندین جۆرێت مرۆڤا یەت کو گرێدای ڤی بابەتیڤە هەمیا کۆم کەی و مافێ لجنەیە مافێ پەرلەمانتاریە مافێ یعنی وی دەزگایە ئەڤێ کو ئەف یاسا پێڤە گرێدای بێتن مناقەشاتا لسەر ڤی بابەتی بکەتن. بەس ئەڤە خاندنا دوێیە خاندنا دوێ یعنی نە معناوێ کو دەرگەهل هەمی مێڤانداریال پرسیارکردنێ هەمیە هاتە گرتن نە بەلکوش نیکا دێ دەرگەه ڤە بیتن لەوە ڤە دو ڕۆژێ ئەم پێڤە کو ئەف یاسایە بچیتە خاندنا دوێ دا بێتە پەسەند کرن بەری ئەم چوینە پشۆیا پەرلەمانی چونکو ئەگەر ئەم چوینە پشۆیا پەرلەمانی مەعناوێ حکوومەت نەشێتن جەدوەلێت موازەنێ ژی پشتی هنگێ فرێکەت حەتاف یاسایە تەعدیل ئەوان بیتن ویستیان ئەوەیە ژ دکتۆر بەر ئەگەر هەندێ تا نۆی مە مانگ ئەم ئەڤرۆکە پرسە هەلوێست یەکلایی وەرگرت. نەکرێتەوە هەموارەکە نەکرێت ئیدی خۆ ئێوەش ناتوانن یانی وەرزی یاسادانان درێژ بکەنەوە چیە بێت؟ نا لڤێرێ تشتێکی هەی بێتان بزانین مادەم پرۆژە یاسا هاتیە یێ بودجێ تشتێکێ پێ ڤە گرێدای مەعناوێ ئەو پشوە مە پشوەکا یەعنی یا موەقەتە هەر گاڤەکا پەرلەمانی دانیشتن دانا و ئەڤ برگە تەعدیلا موازەنێ کرە تێدا پەرلەمان یێ کەواتە ئەوە نەچارە دەکرێت. پشوە خۆ ببڕیتن و بێتن حازر بیتن ڤێ یاسایێ تێپەرین. بەلێ. زۆر باشە. بەڵام با ئەو پرسیارە بکەم، ئایا هەر بە جددی نیەتێکی جددی هەیە بۆ هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان؟ مە وەک حکوومەت، هەردوو حکوومەت جددی نە ڤی بابەتی دا. وەک حکوومەتە عیراقێ بتایبەتی وەزارەتا نەفتێ ئەڤ پرسیارە ژ وەکیل وەزیرێ نەفتێ هاتە کرن کو حازر ببۆ لگەل یێ سۆمۆیێ حازر ببۆ لگەل یانی کادرێ پێشکەفتی. ئەڤ پرسیارە ژی هاتە کرن گوتێ پڕۆن و ئاشکەرایی بۆ مە بێژە بۆچۆنا تە چیە تو حەز کەی ئەڤ یاسا ڕێڤە بچیت یان نە؟ گوتی ئەس وەک وەکیل وەزیر ئان ئەس وەک فلان کەس پسپۆرت ڤی بواری دا؟ گوتی نە ئەم بۆچۆنا وەزارەتێ دزانین کو لگەل هندێ ئەف یاسا ڕێڤە بچیتن. وەک پسپۆرەک گوتی بەلێ ئەزێ لگەل هندێ بچیتن ژبەر چەند هۆکارەکا ئێکش هۆکارێت هەرە سەرەکی گوتی ڤێ گەفکێ بەحسی زاربە کێ تێتە کرن ئێکش وان جهێت کو ئیحتیمالە لێ بدەن مینایێ فاوێ ئەگەر لوێرێ دا ئەم ڤێ گەفکێ نەشێن گازێ فروشین لەوا ڤێت مە ڕێکەکا دی هەبیتن خودێ نەکەت هەر ئەزمایەک پەیدا بوو ئەو ڕێک یا ڤەکری بیتن ئەو ژی بۆ ڕیا جیهانێکش. wan îhtîmalatan e. Lewa gotî bi hemî şêwaza bo her du hikûmeta baş e ev yasaya bi rêve biçîtin. Ew jî evê miariz jî wekî tu tê dibêjî dê bêjtin e rast e bes pa. Wekî dibêjî bes pa dê rabî dergehî hindek hêcet anî te derê. Taban hindek ji wan evroke hêcetê wan gelek yanî dîr bûn ji yasayê yanî çûyne wezareta darayî, wezareta darayî rêz lê negirtiye. Yê dibêjîtin madem wezaretê rêz li min negirtiye ew vê dibête vêrê û li vêrê jî ez Dilê xwe lê hîn kem ji nîka dê vê yasayê tê perînim. Ev e bi rêzkirina lijna darayê ye. Me gotê evê çi eleqe bi wê ve nîne. Çunku na çi bê tu yasayekê bi rawestînî çunku li wezaretê çi wezîre çi di bin wezîrê de reftareke wisa li gel êkî kiribîtin. Muhîm ji ber hindê evro ke helwîstê me wek fraksiyonê di Kurdistanî hemî fraksiyon pêk vet ku deng bûn ser vî babetî yê dî ew danîştina ev yasaya tê de nebît me firoza em hazir nebîn û me hemiya باشە پێش ئەوەی باسی هەڵوێستی لایەنە کوردستانیەکان بکەین یانی با هەر لەسەر ئەو بابەتە بمێنمەوە کێن ئەوانەی کە بەربەست دروست دەکەن یانی سەرۆک وەزیران خۆی دێتە پەرلەمان دادگای فیدرالی ئەڵێت موچەی هەرێم بنێرن ئەوانە کێن کە لە سەروو بڕیارەکانی سەرۆک وەزیران و دادگای فیدرالیشن؟ مە کەس نینە سەرەو دادگا فدرالی بەس مەیت هەین بۆ چۆناوی مەسەلەن حەست کەتن هەمی تشتێ ڤی میلەفی بکەڤیتە دەستی ڕێکا ڤێ تەعدیلێ مە ئەڤە گۆتێ مە وتێ برایێ بەڕێز ئەف تەعدیلە یا هاتی ئاریشەیەکێ چارەسەر دکەتن ئەو ئاریشە دێ بۆ مە پێنچ ئاریشێ دی چارەسەر کەتن ئەو ئاریشە چیە ئاریشەێ تێچۆیێ گازێیە Me ev pisyare bi ron û aşkerayî di lijnê de ez bi xwe êk ji wan bûm yê min ev pisyareş endamê di lijnê kirî min gotê hîn bi xwedê kene. Yanî gazeka li sehrayekê tête derêxistin du mitra bi kolî derkevîtin û wekî wê gazê ya çiyayekî de tu bi kolî 40 mitra bi kolî yalla bête derê. Piştêngê ew gaza tu li sehrayekê ya ya deşt û boriyekê neqil keyî. Wekî wê ye tu şaxekî, çiyayekî bîn ya xarê û heta bigehîniye cihê embarkirina wê herduka dê êk tê ço bîtin. Na wela em dizanîn ev e. Ê madem tu dizanî tu bo na êy ew şaşiya te berîn û kekirî tu rast veke ev e. Ê baş e bo nahêlin yanî boçî êsta rêge nadin ke em yasaya hemwar bikirêtewe? Ev yasa dête hemwarkirin. Wa bivêtin wa nevêt dête hemwarkirin çunku zorîneyeka hey li perlemanî li gel hindê ye ku eve tê perrîtin. Ev pisyara evrokeş Muthenna Samirayê hate kirin berpirsê Rewtê Ezm gotî baş e hîn di îdaret Îtîlaf Dewle de û li îtar tensîqî wek serkirde ev yasa li defa we nehatiye terehkirin. Got belê li dev me hate terehkirin û yek kesî jî yek axiftina dijî vê têperandina wê negotiye, bi koyê giştî hemî mutefeq bûn ku bi rê ve biçîtin. Lewa me evro ke daxwaz kirî ku ew berpirsêt me evêt kurdî li duh li Bexda yanî biçin li gel îtar tensîqî biaxivin bijinê eve çi ye hindek mirov tên vê rêgiriyê dikin an an guhê xwe didene hewe an guhê xwe nadene hewe. Heke guhê xwe didene hewe vê tîm bijinê we neken. Heke guhê xwe nadene hewe kanê ne endam perlemanê di hewe bila bên li gel yê di kurdî û pêk ve vê yanî bibine zorîne û vê yasayê tê perînin. Baş e دکتۆر ئەو هەڵوێستەی ئێوە هەموو فراکسیۆنە کوردستانییەکان ئەمڕۆ لە پەرلەمانی ئێڕاق کە دانیشتنەکەتان پەکخست ئەمە هەڵوێستی بەردەوامی نوێنەرانی کوردە لەسەر مووچە و قوتی خەڵکی هەرێمی کوردستان؟ هەمووتان یەک دەنگن هەمیشە؟ زۆرینا بابەتێت گرێدای ب ئاخێ ب قەوارێ ب مۆچەی ب نانێ خەلکێکی ڤە بەلێ ئەم هەمی گاڤە توسانی بۆ نمۆنە مە ئێکش یاسایێت هەین کۆ دەنگل سەر بێتە دان یا زڤراندنا زەڤیێت کەرکیکێ ئەم هەمی فراکسیۆنێت کوردستانی کۆ دەنگیل سەر بابەتێ مۆچەی و دهی سەرۆک وەزیر هاتیە پەرلەمانی بەلێ ئە هەمی سەرۆک فراکسیۆنێن کوردستانی یەعنی گشتی هەمیە بابەت بابەتێ مۆچێ فەرمانبەرە بۆ ئەڤرو کە ئەف یاسایە یا گرێدایە گازە هەرێمێ ڤە یەکش داهاتێت سەرەکیە و کێشەکە هەلاویستیە و دێ هندەک کێشێ دی پێ چارەسەر بن الحمدللە ئەم هەمیت کۆ دەنگین. دەستتان خۆش. زۆر سوپاس بەڕێز دکتۆر جەمال کۆچەر ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق.